وڏا وڻ وڻڪار جا جت نانگ سجن نيلا، اتي اديون عبداللطيف چوي هيکلين ڪيا حيلا، جت ڪڙنب نه ڪنبيلا اتي رهبر رسج راهه ۾. منهنجا مٺا هي جيڪا ڪهاڻي آهي اها چند منٽن جي آهي اوهان دوستن جي آڏو پيش ڪريان ٿو. هن مان هڪڙو سبق ملندو توهان ٿورو توجه ڪري ان کي ٻڌندا انشاء الله تعالي توهان کي نصيحت ملي ويندي. هڪ بادشاهه هيو بادشاهه خود خدا آهي هي دنيا جو بادشاهه هيو جيڪو ڪچهري ڪرائيندو هو انهن جي ڪچهري ۾ ڪيئي غريب ۽ امير اچي ويهندا هئا ڪچهري ڪندا هئا ٻڌندا هئا ان بادشاهه جي ڪچهري ۾ هڪڙو غريب شخص ايندو هو اچي ڪنڊ وٺي ويهي رهندو هو ڪنڊ سان ويٺو هوندو هو، سڄي ڪچهري ٻڌندو هوندو هو، سادڙن ڪپڙن ۾ هوندو هو، ڪچهري به ٻڌندو هو، ڪچهري جڏهن پوري ٿيندي هئي ته هي اٿي هليو ويندو هو. ڪيترائي ڏينهن هي ڪچهريء ۾ ايندو هو، ويهندو هو، ٻڌندو هو، اٿي ويندو هو هليو. هن کي بادشاهه جي وزير ڏسي ورتو. چيائين ته هي شخص فقير الائي ڪير آهي، اسان جي ڪچهري ۾ اچي ٿو، بادشاهه جي ڪچهري ۾ ويهي ٿو، ڪچهري ٻڌي ٿو، پر هن جو الائي ڇا ڪم آهي، هي نه ڪڇي ٿو، نه پڇي ٿو، نه ڳالهائي ٿو، نه ٻولائي ٿو. ٻئي ڏينهن کي هن بادشاهه کي حقيقت ڪئي وزير ته سائين توهان جي ڪچهري ۾ هڪ غريب شخص اچي ٿو، جن جا جنهن کي ڦاٽل ڪپڙا آهن، هو ڪچهري ۾ اسان جي ۾ ويهي ٿو، ٻڌي ٿو، پر هو ڪجهه ٻڌائي ڪونه ٿو، ائين اٿيو هليو ٿو وڃي. توهان هن کان ڪڏهن ڏک ۽ سور حال احوال پڇيو ته سهي ته هن جو ڇا مقصد آهي، ڪهڙو هن جو خيال آهي، ڪهڙي خيال سان هي اسان جي ڪچهري ۾ اچي ويهي ٿو. بادشاهه وزير کي چيو، وزير سڀاڻي مان هن کان حال احوال پڇندس وٺندس. ٻيو ڏينهن ٿيو، بادشاهه جي ساڳي ڪچهري لڳي پئي هجي، ڪچهري ۾ ڪيئي وزير امير اچي ويٺا. بادشاهه سڀني کان حال احوال ورتو، هر ڪنهن سان ڪچهري ڪندو پئي ويو. بادشاهه جي ڪچهري پوري ٿي. بادشاهه ڪچهريء مان اٿيو، ماڻهو وزير نوڪر چاڪر اٿيا، هي غريب شخص به اٿيو. هي اٿيو هلندو پيو وڃي، سٽ پنڌ جي ويو ته بادشاهه سلامت پنهنجي گهوڙي تي چڙهي ڪري اچي فقير جي اڳيان بيٺو. فقير کي عرض ڪيائين ته فقير! تون منهنجي ڪچهري ۾ اچين ٿو، مون سان ويهين ٿو، منهنجي ڪچهريء ۾ ڪيئي ماڻهو ڳالهائين ٿا، حال احوال وٺن ٿا، ڪن ٿا، کلن ٿا، منهنجي ڪچهري مزو لڳي پئي آ. تنهنجو چهرو هميشه جي لاء مايوس لڳو پيو آ، نه تون کلين ٿو، نه ڳالهائين ٿو، نه ٻولهائين ٿو، نه ڪو حال نه احوال، تنهنجي ڇا زندگي آهي، تنهنجو ڪهڙو مقصد آهي، تنهنجو ڪيئن ٿو وقت گذري؟ فقير بادشاهه کي چيو، بادشاهه سلامت ان ڳالهه کي ڇڏي ڏي. بادشاهه چيس، نه فقير، مون کي پنهنجو اهو راز ٻڌاء. فقير چيو، بادشاهه ان ڳالهه کي ڇڏي ڏي. آخر بادشاهه ان کي زور رکيو، چيائين، فقير تنهنجو چهرو سدائين مايوس لڳو پيو هوندو آهي. تنهنجي چهري تي مان مسڪراهٽ ڪڏهن نه ڏٺي آهي، تون مون کي ٿورو کلي ته ڏيکار. بادشاهه کي چيو، فقير بادشاهه سلامت، جيڪي هن دنيا مان هليا ويندا آهن، انهن جي چهري تي مسڪراهٽ نه هوندي آهي. بادشاهه سلامت هن کي فرمايو ته فقير مون توهان جي ڳالهه سمجهي نه، الائي ڇا پيا ڳالهايو، ٿورو کلي ڏيکاريو. بادشاهه کي فقير فرمايو، بادشاهه سلامت هن ڳالهه کي ڇڏي ڏي. بادشاهه گهڻو ضد ڪيو، نيٺ فقير بادشاهه کي چيو، بادشاهه سلامت ٻه منٽ صرف پنهنجون اکيون بند ڪر. مان توکي پنهنجي زندگيء جو سڄو حوال ڏيان ٿو. بادشاهه سلامت گهوڙي تي ئي چڙهيو ويٺو هجي. بادشاهه اکيون ٻوٽيون. ٻه منٽ رکي بادشاهه سلامت اکيون کوليون. بادشاهه جي جان ئي اک کلي، هن کي ڪا شيء ڏسڻ ۾ نه آئي. سڄي دنيا پٽ پڌر ٿي وئي، ريگستان ٿي وئي. نه فقير هيو، نه گهوڙو هيو، صرف اڪيلو بادشاهه اتي بيٺو هجي. نه ڪو گهر هيو، نه وڻ هيو، نه ٽڻ هيو، ڪا شيء بادشاهه کي نظر نه آئي. بادشاهه سلامت پريشان ٿي ويو. هن سوچيو ته هي الائي ڪهڙي دنيا آهي، الائي ڪٿي مان پهتو آهيان. هيڏي هوڏي ڏٺائين ته هن کي ٻيو ڪجهه ڏسڻ ۾ نه آيو. اوڀر طرف جو نگاهه ڪري ته هڪڙو جهنگ آ، ٻيلو. ان جهنگ ٻيلي ۾ شينهن ان مان نڪتو آ ٻاهر دانهن ڪري راڙ ڪري بادشاهه ڏي اچي پيو. بادشاهه سلامت جي حياتي ڇڏائي وئي. هن چيو اهو شينهن اچي ٿو مون کي کائي ڇڏيندو نه ڪو گهر آ نه ڪا شيء آ نه وڻ آ ٽڻ آ مان ڪاڏي وڃان. شينهن اوڀر کان اچي ٿو بادشاهه اولهه ڊوڙ پاتي آ. ڊڪندو ڊڪندو هلندو وڃي، هن کي ڪا ٻي واهه ڏسڻ ۾ نه آئي. ڏسي ته بيابان، ريگستان، ٿر آ، ان ٿر جي واريء ۾ هڪڙي هنڌ کوهي ٺهيل آهي، کوهي جيڪا هيٺ آ، توهان وڏڙن ڏٺو هوندو ته کوهيء کي چئوٻا سرون لڳل هونديون هن، انهن سرن ۾ پاڻي هلي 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 وٿيون ٿي ويون هيون. بادشاهه ڇا ڪيو جو ان وٿين ۾ پير وجهندو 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 هيٺ لهي بيٺو. ان جي ڪناريء تي هيڏانهن سر بيٺا، ٻوڙو ان ۾ سر جي ان ۾ هٿ وڌئين مٺ وڌئين، هيڏانهن هن هٿ ۾ سرن جي مٺ وڌئين. بادشاهه سلامت هيٺ سرن تي بيهي رهيو آ. بادشاهه جڏهن هيٺ نگاهه ڪئي ته ان کوهيء ۾ هڪڙي اهڙي بلا آهي، جيڪا وات پٽيون ويٺي آ، ان کوهيء جيڏو. بادشاهه سلامت ٻاهر ڏٺو ته شينهن اچي مٿان پهتو. شينهن هن کي کائي نه پيو، پنهنجو وات ڦاڙي هن کي دانهون ڪري ڊيڄاري پيو، الران پيو ڪري کائڻ جون، هن کي کائي نه پيو. هيڏانهن هن مٺ ۾ جيڪي سر هيا، ان سرن جي مٺ ڏي خيال ڪيائين ته ان سرن جي مٺ وٽان ننڍڙو سوراخ هيو، جنهن مان اشو ڪوهه نڪري پيو جو اتان هڪڙو سر ٽڪي ۽ اندر هليو پيو وڃي. وري هن پاسي ڏي خيال ڪيائين ته هن مٺ ۾ جي ڀرسان هڪڙو سوراخڙو آ، ان مان ڪارو ڪوئو پيو نڪري اچي، جيڪو ان مان سر هڪڙو ٽڪي هليو پيو وڃي. اهو سلسلو بادشاهه ڏسندو پيو رهي. مٺ ۾ جڏهن چار پنج داڻا وڃي بچا، هيڏانهن واري مٺ ۾ چار پنج داڻا بچا. بادشاهه سوچيو ته هاڻي منهنجي حياتيء جا ڏينهن شايد پورا ٿي ويا آهن. اجهو هتان اهي سر ٽڪجي ويندا، کٽي ويندا، مان وڃي هيٺ ڪرندس، اها بلا جيڪا اندر ويٺي آ، اها سڄو مون کي کائي ڇڏيندي. جيڪڏهن آئون مٿي ٿو نڪران ته هي شينهن وات ڦاڙيون بيٺو آ، اهو مون کي کائيندو. هن جي لڱن مان ساهه ڇڏائي ويو. پنهنجي خدا تعاليٰ کي گهڻو ئي ياد ڪرين، پر ڪجهه حاصل نه ٿيو. جڏهن ڏٺائين ته سرن جا وڃي ٻه ٻه داڻا وڃي بچيا آهن. قدرت الله جي، اهو الله لوڪ فقير اچي بادشاهه جي مٿان بيٺو آهي. بادشاهه جي مٿان جڏهن بيٺو ته بادشاهه هن کي ڏسي خوش به پيو ٿئي پر خوشي هن کي ٿي ته سهي پر هن جي چهري مان مسڪراهٽ هلي وئي موت سامهون ڏسي رهيو هيو. فقير کي چيائين، فقير خدا جي نالي مون کي بچاء مان هتان ڪري پوندم اندر بلا ويٺي آ جيڪا مون کي کائي ڇڏيندي ٻاهر هي شينهن ويٺو آ جيڪو مون کي کائي ڇڏيندو مون کي بچاء. فقير فرمايس، بادشاهه سلامت، گهڻيون ئي دنيا ۾ ڪچهريون ڪندو هئين، گهڻيون ئي کلندو هئين، گهڻا ئي ٽهڪ ڏيندو هئين، دوستن سان ڪچهريون ڪندين هئين، مزاجي دنيا جون ڳالهيون ڪندين هئين، هاڻي هتي تون مون کي کلي ڏيکار. بادشاهه فرمايس، فقير، مان موت جي منهن ۾ آهيان، مون کي کلڻ ڪٿان ٿو اچي؟ فقيرن کي زور رکيو، بادشاهه سلامت، مون کي تون کلي ڏيکار، مان تنهنجي چهري تي هميشه کلڻ ڏٺو آهي، اڄ تون مون کي کلي ڏيکار، ڏسان تنهنجو اهڙو ئي کلڻ آهي يا مٽ آهي. بادشاهه پريشان ٿي ويو، هن کي خدا جا واسطا وڌئين. فقير بادشاهه کي چيو، بادشاهه سلامت، اکيون بند ڪر. بادشاهه سلامت اکيون بند ڪيون، ٻن منٽن کان پوء جو کولي ته ساڳي دنيا، ساڳو فقير، ساڳيون محلاتون، ساڳيا وڻ، ساڳي هر شيء، دنيا ساڳي اچي وئي. اهو فقير اتي ئي بيٺو آ. اهو بادشاهه انهي گهوڙي تي چڙهيو بيٺو آ. بادشاهه گهوڙي تان لهي هيٺ فقير جي قدمن ۾ پيو. فقير سائين مان توهان کي مجبور ڪيو هو. مون کي ان ڳالهه جي تصديق ٻڌايو، ان ڳالهه جو راز ٻڌايو ته هي ڇا ماجرا هئي، مان ڇا ڏٺو ۽ مون کي ڪا ڳالهه سمجهه ۾ نه آئي. بادشاهه کي فقير فرمايو، بادشاهه سلامت، هي جيڪا دنيا آهي، هي دنيا اسان جي نه آهي، اسان جي دنيا اها آهي جيڪا تو ڏٺي. ان جو مثال هي آهي ته هي دنيا هڪ جهنگ آهي، هي دنيا هڪ جهنگ آهي ۽ اسين جهنگ ۾ پيا رهون. جيڪي توکي هي دنيا ڏسڻ ۾ ٿي اچي، حقيقي دنيا اها ناهي. اها اسان جي دنيا ناهي، اسان جو اصل ماڳ اهو آهي. هيء دنيا فنا آهي، فنا جو جهان آهي، دنيا ٻيلو آهي. هي جيڪو جهنگ ڏٺو توهان اهو ٻيلو آهي، ان مان جيڪو شينهن نڪتو اهو عزرائيل آهي، جيڪو مٿان لامارا ڏي ٿو، ڪڏهن به ڪهڙي به وقت اسان جو روح قبض ڪري ٿو، اسان کي ماري سگهي ٿو ۽ جيڪو توهان ڊڪيو. هن دنيا ۾ صرف ماڻهو ڊڪندو ٿو وتي ته مان هيء شيء ڪيان، مان هيء شيء ڪيان، مان هيئن ڪيان، مان هيئن ڪيان. سڄي زندگي ڀڄندو رهندو، هن کي ڪجهه حاصل نه ٿيندو. ۽ جيڪا توهان کوهي ڏٺي، اها قبر آهي. اها قبر آهي جيڪا انسان کي ڏينهن ۾ 30 ڀيرا سڏي ٿي پئي، پوء به انسان اهي سڏ ٻڌي ڪونه ٿو. جيڪي توهان جي مٺ ۾ سر هيا، اهي انسان جي حياتيء جا ڏينهن آهن. انسان امڙ جي پيٽ ۾ هوندو آ. ماڻهو چوندا آهن، امڙيون چونديون آهن ته اڄ ٻيو مهينو آ، سڀاڻي پنجون مهينو آ، ڏهون مهينو آ. نيٺ انسان ماء جي پيٽ مان نڪرندو آ. جڏهن ماء جي پيٽ ۾ هوندو ته ان جي حياتيء جا ڏينهن وڌندا. اگر جيڪڏهن ماء جي پيٽ مان نڪتو ته حياتيء جا ڏينهن کٽڻ شروع ٿي ويندا. وڌندا ڪڏهن به نه. اهي تنهنجي حياتيء جا ڏينهن کٽن پيا. هي جيڪو اڇو ڪوئو هيو، اهو ڏينهن آهي. ائين نه سمجهجان ته هي ڏينهن منهنجو وڌي ٿو. نه، اهو ڏينهن تنهنجو کٽي ٿو. اهو اڇو ڪوئو جيڪو نڪري آيو، اهو اڇو ڏينهن هيو، جيڪو تنهنجي حياتيء مان کٽي پيو. هيڏانهن جيڪو ڪارو ڪوئو نڪري پيو اچي، اها رات آهي. اها به تنهنجي حياتيء مان کٽي ٿي. اي انسان! تون سمجهين ڇو نه ٿو؟ سمجهين ڇو نه ٿو؟ هي زنده انسان جي لئه مثال آهي، انسان سمجهي ڪونه ٿو. تڏهن لطيف سرڪار هن دنيا وارن کي سمجهائي ويو آهي ته توڻي هلين تڪڙي، توڻي هلين وک، لکي منجهان لک، لهي ڪين لطيف چوي. اڄ نه اوطاقن ۾، ٿا طالب تنوارين، آديسي اٿي ويا، مڙهيون مون مارين. جيڪي جيء کي جيارين، سي لاهوتي لڏي ويا. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.